علیکم، میں ہوں محمد آصف، تساں ݙیہدے پئے وے آصف راجہ ولاگ۔ اتھے جناب اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں، تھریشر لڳی کھڑی ہے، تہاکوں اڄ ݙکھیندے پئے سے بھئی تساں تھریشر ݙیکھو جو بھئی اتھاں کنے کݨک لوک کیویں کپینے، ول تھریشر لڳی کھڑی ہے، اے داݨے نکتے پئن، تہاکوں ݙکھیندے پئے سے اڄ ول۔ اے بھائی جان تھریشر لڳی کھڑی ہے۔ اتھاں اے کاکے ہن رڑھ کپی ہے، اے نال تازی ڈھویندے ہن۔ اے تہاکوں ہݨ اساں ݙکھیندے پئے سے۔ اے جناب تہاکوں ݙکھیندے پئے سے۔ اے بھائی جان چاچے کنوں پچھدے پئے سے جو بھئی اے جیڑھے داݨے کٹھے تھئے پن، اے تھریشر لڳی کھڑی، اے کتنا وگھے دی رڑھ ہے؟ چاچا ݙسیسو، اے چوکھی رڑھ ہے، کتنا وگھے دی ہے؟ 6 وگھے دی ڈھیری ہے۔ اچھا، اے چوکھے جیڑھے کپی وے؟ اے 4 ڈھائی وگھے کپے نے۔ اچھا، اے ول تھریشر اڄ لڳی ہے؟ تھریشر اڄ لڳی ہے، تازی لڳی ہے، تازی جھکی آندی ہے۔ اے سئیں تساں خود اپݨے ݙیکھ گھنو جو او آہدے اے 6 وگھے دی ہے۔ تہاݙے سامݨے کاکے ڈھویندے کھڑے۔ اے 6 وگھے دی ہے۔ تے اوں توں بعد جیڑھا تھی ڳیا تاں اے چاچا ݙسیندا پئے بھئی اڄ اساں کٹھی ݙٹھے، بندے نال تازی ڈھویندے وی کھڑن۔ تازی ڈھکدی پئی ہے، تے تازی۔ تھریشر وی لڳی کھڑی ہے۔ اے اللہ انشاءاللہ برکت پاوے جو اے ٻہوں وی بندہ ترقی کرے۔ زور تے سوہݨا داݨا نکلدا پئے۔ چاچا ݙسیندا پئے بھئی اچھی اوسط نکلدی پئی ہے۔ جی ہاں۔ انشاءاللہ مزید کل تولیسن، پتہ لڳ ویسی۔ او ہی پار والی 7 وگھے دی، او ہی کنوں ڈھیر تھیسی۔ ٹھیک ہے۔ ہاں جی، پار پئی او ہی ہے، او ہی کنوں زیادہ تھیسی۔ اے کاکا تساں سامݨے ݙیہدے پئے وے، اے رڑھ ساری کپی پئی ہے۔ اے ساری کپی پئی ہے، اے وی ہنیں چاچے نے کپی ہے۔ اے لالا تھوم رہدا پئے، وصل تے تھوم تے اے چیزاں جیویں نہیں ہوندی سبزی وغیرہ۔ اے تھوڑا اڳتے اتھاں تھوم رہدا پئے اڳتے، اتھاں اے وصل رہدے پئن۔ اڳتے اے کݨک کپی پئی ہے۔ اے لالا لوسݨ دا گھاہ ہی وے۔ تے اے امروز رہدے کھڑن۔ اے ساݙا ہک مسات اوں رہن۔ اے امروز رہدے کھڑن۔ بہترین لائن ورگے۔ اے سئیں تہاکوں امروز ݙکھیندے پئے سے۔ اے حالی چھوٹا جیہاں درخت ہے تے لیکن امروز لڳا کھڑے۔ لالا، اے مغرب دا موسم ہے۔ اے تہاکوں مغرب ݙکھیندے پئے، مغرب تھی ڳئی ہے، روزے the time ہے۔ اے تساں، اے پچھلے پھر جیلے میں تہاکوں آیا ہم تاں ݙکھایا میں بھئی اے جیڑھا وگھا زمین دا تاں اے ایکڑ، ایندے کݨک پکی کھڑی ہے تے اے ایݙو والی کچی کھڑی ہئی، لیکن ہݨ اے پک ڳئی ہے تے اے چاو تے داݨے وی سارا کجھ سنبھلی ڳئن، تھریشر لڳ ڳئی ہے، باقی حالی کپی ڄاݨ نہ کھڑیاں تھیاں۔